मतलब इसने कि इंडिविजुअल हैं ज़ात हैं یک مردمی اداد اکیڈمیانی تو کا ممکن ہے کار تئی بوم پدا تئی بونشتا یہ چیر نہیں ہوتی نمنا ہے کہ تمہیں مانیارا مان میت کی بازیں میں تو کا نوکیں پیراڈم شپ نہت کگا میں بلوچی نوکیں چوسرا بگیر دان کی ٹی ایس ایلیٹا یا کہ بیدلا بگیر دان کی پروک پرک زیادہ بیا پریت شگائے نا میں شنگو شانگی باہرو بانگی ہے تو کہ شگائے یہ شروع ارجاگیا ممکن ہے کہ نوجوانی میں کرا بیتے ہیں گپی بھی جنگوں آل احوالی بھی گنگوں ادب سرا پر سے نوجوان نو بعضیں چیزیں چار اگائیں وان اگائیں ما واجہ گپوشات صاحبہ یک پٹپولکاری شاعری نقدکاری اور یک پروپیسٹے بستار ہم پجکاری ما واجہ گپوشات صاحبہ چیز آنک لوٹیں کہ ایک کلیں کارن تو کہا کجام کاریں کہ ڈاکٹر صاحبہ لگتا کہ ای کار منہ گیشتر تائیر داں یا کہ کلیں کارن تو کہا میں اشیاء شرطے خود کہیں تھینک یو تی میں نواران دوستوں پیش شمیلک میں نوار کہ شما اتکا کے گما احوال ہے اے دوستن کار گما لفظاں کا بندوقہ زبان لفظاں کا بندوقہ مانا بنیادی صورت ہے ایک چیز کے تاہیردنا لفظاں کے جہن دیں اوورحال تاہیردن تے پدا لفظاں کے تہا ظاہرین تاہر بہا رستن گوڑا ماں شاعری پمشکا گوشن کہ ماں 94 1994 بغیر تن کہ انو بے شاعری کنان منی حولی کھار حولی مہر لفظاں کے توکا کی بتا شاعری بتا منا گمان بھی ممکن ہے شون ہے منا گمان بھی کہ یہ اما کاریں کہ منی حبرم منی نیچر تہاستے منی ذات تہاستے اندر آستے اشی وسط منا زور جنگ نلوٹھی یہ منا وقت کھیت بری بری گما گپیں چونکہ منظور شعر ہے کہ شعر سے عرشہ ایر کپاں پمہ گوشے یہ ممکن ہے ماہی گپیں نوشن کی شعر عرشہ ایر کپاں بلے منا پری کارا دگے تاہیر منا بخشی وسط کہ منا دگے یک جہدی یک زوری دگے ایک فورس سی منی سرا نہیں کہ ماں یہ ٹھیمہ کی شعر نبشتہ کنا ماں چھ درستاں تاہیر بخشتریں یک چاڑی اتحاباں یک ماحولی اتحاباں بلے لفظاں کے من کجام پیڑا منا تو درستیں پیڑانی مردوں میں کچھ گئے ماں مطلع درستیں پیڑانی چونہا ایک نو دربری یک نو کے دربروں کی الکنوں کی شمار کنا منا لفظاں کا ہر پیڑا ماں اگر کسانے جو دے کھنا ہم منا تاہیر دا ممکن ہے منی تاہیر یہ دے گے ریزہ نہیں بھی کہ منی تاہیر رچ منا ہی گمان بھی کہ بگندے منی کسترین یا ای پائدے بداں نپی بداں یا کہ زبان لفظاں کے دیم رویہ پا یک گام یا یک قدم یا دیمہ برود ہیں بالکل سر سر یہ کلنگ کارن چاہے مادستا ڈاکٹر گپوشات صاحب دیر اکیڈمیاں گو ذاتی صورتہ وابستہ بتا اکیڈمیاں تو کا چیچی بتا ہے کلنگ چیز ڈاکٹر صاحب سکا نزدیک کا دستنے یقیناً نما ازانک لوٹی کہ آ کجام کاراں دا یہ ودا مطلب بندت سفر کے بلوچی لفظاں کا اکیڈمیاں تو کا اتکاو داں کے روچ مروچ گا ڈاکٹر صاحب نزا کجام کارن کے دنیگا اکیڈمی آہنی کنگا سومن بتا منی دلہ لفظاں کے والا گا تو منا راستین جو سکھنے منی دلہ بلوچی لفظاں کا بلوچی اکیڈمی اما کار کے اکیڈمک رنگا یا اکیڈمی کنتے اکیڈمی مطلب شن کے یا کلمی ادارے کنتے زانشی ادارے کنتے لفظاں کی ادارے کنتے وتی ہج کاراں اکیڈمی مطلب اس نے کہ انڈیویجول ہیں ذات ہیں یک مردمی اداد اکیڈمیانی تو کا ممکن ہے کار بتا بلے ہما کار کے تو اشر مزانے یک کھینوسی تو کا یا مزانے پردائی تو کا چارے کے اکیڈمیاں کار کنگی بتا کار منی دلہ اکیڈمی صوبے نبوت گا راستے نہ کسی چمن لوٹی دا ہمیشیں میں کر رہا اکیڈمی کنسپٹ ہم تنگتا ہارنگا نگیشتا کہ ہاودا یک اکیڈمی کار بکا یا کہ دنیا اتہا اکیڈمیاں کار کنانا پیدا کان یا کار کنگا ہاں
یہ درستیں صورتحالاں پورے دنیائے لفظاں کی ادارہ درستان آگاں تو دیما بکنے بیچارے گڑا میں کر رہا یک گپے تچکیں کہ میں اکیڈمیاں تنینگتا ہوتی نو گامیے یا گامبوری سفر ہم نہ بول رہتا نو میں باید شنگ کے اکیڈمی یک زبانی و لفظاں کے اکیڈمیاں گڑا ہائک کارانی انچو بھی کہ آودہ یک کسانے پورشن یہ بدلا پورے اما زبان چاگردیں یا کہ لفظاں کی چاگردیں یا کہ یہ پویٹک سوسائٹی ہر چیزیں آئیے یک مزانے حسابیہ آئیے پائدہ ہر یک مردم یار سر بھی بیتے ہی رنگا نہیں میں کر رہا من تا 1995 بغیر تاں کہ انو اکیڈمیانی بہارا من گشن کہ میں اکیڈمی تنینگتا صوبیں نبوت تگا ما آر رنگا نرس تگا بگن دے نو یک احساسی نو یہ مارشتی مردمانی کر رہا بیک کے ما کار بکنا بلے اکیڈمی اما کلیکٹیو کاراں کے کنگ لوٹی توری لفظاں کے بیبان توری زبانے بیبان اما موچی رنگا کار کنگ لوٹاں موچیں کار اکیڈمیاں کتنا کتا ما وہ بعض بنیادی کار کتنا کتا سر ہمیں چیزیں چکا پوائنٹ آؤٹ کنگ بلوٹی کہ پلان کار ہم اکیڈمیزم بعد میں بوکتے ہیں تنگی نہ کوتے ہیں تیکے لکو جام کار بوت کنا منی دلان بچہ بنیادی کار وہ ایکی وشنگ کے سکی مزنی بیسی تسرا بوانے پیدا کی میں اکیڈمیاں تنینگتا منی دلائیں لہجے ہم گپیں کہ میں اکیڈمیاں تنینگتا نیبشتہ یک رہبندیا تپاکی و آئیار گشینگا ایچ بڑے صوب مدینہ بوتا ہی بنیادی کاری تو یک رگوشت نکنے کہ مطلب توکشی کہ منہ مزنے زبانی استے مزنے لفظاں کی استے چھونے بشتہ کنے گئے حرکہ وطیو رنگا نبشتہ کنے گئے گوڑا ای بنیادی کارن تب یا کہ لفظاں کی ضرورتہ ترا ہما کار کے تائی بنیاداں تائی پریزرویشن کارا مثال تورا عمودہ کے تو وطی بنیادانا نظارے یا کہ دیما کارے آکار نہ بودتا مثال تو تی پورے اورل ٹریڈیشن تی اکیڈمیانی تی مخلوق کے شمانی کلا دیما دستا چھ شتا گار بودتا یا گار بو گئے اکیڈمیزانی یعنی مگا ہیچ بڑے توجہ دل بوچ نستی مثال تو ڈیجیٹلائزیشن انوگی دورا آگا زبانی لفظاں کی گو ڈیجیٹل ہے جا گو امگرنچ مبی گو ٹیکنالوجی گو امگرنچ مبی آئیارا برجہ دارگ آئیارا زندگ دارگ مشکلیں کاری بیتیں گران بیتیں میں اکیڈمی تنینگتا حولی گام ہم چسنکو تینے منگا امی رنگا مثال تورا تو اگم بیچارے تئی کر رہا ڈیجیٹل ایج چابی تئی کر رہا دیکھے ہمیں ضروری کارن کے آودہ یک اکیڈمی ریسرچ ہی مثال تورا ریسرچ سرا تئی اکیڈمی آنا آگا تو اکیڈمک ہوتی ادارہ ہم بیچارے آہاں کجاں پروجیکٹ جوڑ کتا آہاں کجام اہم پروجیکٹ جوڑ کتا کہ آودہ مردمانا دادا یا کہ ریسرچ بھی کرنا آدھگی گپی کہ اکیڈمی یعنی کر رہا وسائل چی ادھا استے نیستے منی دلان بلے وسائلہ چی گیش میں اکیڈمی یعنی کر رہا یا کدیا انٹلیکچول ریسورس سے کمی ہے میں کر رہا ہمارا درستان ہوار بکنے اما ذاتکاری سرانی کمی ہے کہ مزانی کار بکنا یا کہ منفردین کار بکنا یونیکین کار بکنا یا کہ انچی کار بکنا کہ آودہ تو وطی بنیادم بگی شینے محکم بکنے مہر بکنے تائی کرا تنینگتا پادگام تائی بوم پدان تائی بونشتا یہ چیر نہیں وطی جاگہ ہیر نہیں تو تنینگتا وطی بونشتانی سرا جس نبو وگا ہے وطی ادھا بدیمہ برگا نہیں بری یک ٹرنے کہتے ہیں بری یک لیکئی کہتے ہیں ڈننا چی بری کہتے ہیں بری ہدا چی کہتے ہیں بری ہاودہ کہتے ہیں بری ناسلامتیں رنگیہ کہتے ہیں بری نیم شلونگی رنگیہ کہتے ہیں امائیہ یک ٹرینڈی بیتے ہیں لاتی مادے واسطہ مردم امائیہ اما ٹرینڈا امرداری کنا پتہ لاتی مادہ پاد ہمیں ٹرینڈ پدا نوکین ٹرینڈی دیکھیں ایک ٹرینڈی پدا مطلب مردم سرہ بار رہا اکیڈمیانی کار باہدیں یہ بوتے ہیں کہ مردمان سرہ بار رہا یہ میشتے نہیں اکیڈمیاں باہدیں بوکتے ہیں کہ لائیں نشان ای تی حیری آزاں ایدہ تر کار کنگی توری لسانی کار ببان زبان زانتی کار ببان توری لٹریچر کار ببان آودہ اکیڈمی ہم بگشتی نا وہ تی مردمانا اما سرات المستقیم سرہ ببرتے ہیں اور پدا مردمانا کار بگبتے نوجوانانا
वती वरना हाना प्रोजेक्ट बिदाते हैं प्रोजेक्ट हानी सरकार बुकते हैं एकेडमी कार तहना वही बुत न कन के बेनंदा चार मर्दम आउदा चाहवारी भी तो पदा चाहवारी बाद चार मर्दम मुशायरा ही बेकाओ पदा अर्कवती चादरा चंडी तो पुछता माँ बेदा तो बरो ये एकेडमी यानी कार ना एकेडमी यानी किरा बाद प्लानिंग बेबा मंसूबा बेबा शोरबंदी भी कि मना आओ के 20 साल तो का हमारा लिटरेचर तो का कुजाम फर्स्ट कब तक कारा कने गया या कि कुजाम कारा के माच देगे मारा देगे के लिटरेचर या देगे ज़ुबानी अगो कंपेयर भी कने आउदा मैं किरा निस्ता मारा आ याक दो से यानी किरा ये नंबर बेबा मारा अवली में बुनियादी कार ही भी कना इश्य छपा दिश्य कना ई रंगी में किरा हेच प्रोजेक्ट हो प्रोग्राम नेस्ते सर आम्ही सवाल अगो बंदो के सवाल है जी हो के म जिक्की मलुची लफ्जा के बेचारे या के मरुची मैं एक बार बाजे शायर वदी बुत्तगा के हा अकेडमी जंगो कुजाम रेंगे वावस्ता न बुत्तगा सही तन्ना निष्ठकार कुता ओटला निष्ठगा चार संगत शिगो मुत्ता बले अकेडमी अंत कारंगा पारमली कार मतलब वाबस न बुत्तगा नु में जो स्तुशी के ई आहानी जाती पेसले बुत्ता अगना अकेडमिक नबुगे दिगे लतसवा बस्तंगा बच्चा मसनी उम्र वस्ता बाज़ें वाक़यानी माँ चश्मदीद गवान हाँ बाज़ें मैं उम्रा जो सारी है इश्कन के गप्पा इश्कन के सह चार वर्जन कहते ना आहनी बाबत गप जनक नबी माँ वो थी ज़माने के गप्पा जत खुद कनी मैं ज़माने के मामला जीड़ा इबुत खुद कना कि माँ मैं ज़माने के जीड़ा पीदा का एक तो के गुशगाए के चार मर्द में गो उठलिया निष्ठा या के दिगे जागे इसी नापो नुकसान या के यक मर्दम या ज़रूरत कार को रनी मुल्क के निष्ठा तुरी या क्या वती साबा वती अफर्ट्स वती जोहदा कार को या के मुल्क के था कार को इसी नापो इसी के लिटरेचर ज़ाहिर है ये चीज़ें दाता इसी नुकसान तावानी ज़रूर रस्ते के आउद कार यक कबूतगा वदग बुत्तगा यक कलेक्टिव विजडम पैदा नबूत कार करने के सर इसी ज़रूर ए तक नुकसान हंसता इसी जुताएं वजह बुत कुत कना हर जगह ये मामला दगे बुत कुत कना मैं कर रहा वो बदकिस्मती है तनी के तो माँ शहूरी रंगा ई काबिल हम नबुतगं के माँ एक एकेडमी रा एकेडमी बेजान के एकेडमी ची ये बुनियादी सूरत आ कुजाम कारा कुत का देखे एक इशूई में किरा कार न कने के एकेडमी जानी आहानी वसाइल हम माशियर बायदे नज़रअंदाज मकना बच्चा कमिटमेंट तो तई मुसाम वती जागा तो यक मर्दम ये तई तू का कमिटमेंट हंसते तो कार कने कमिटमेंट मन उसी की कमिटमेंट कार न भी भले तो हदी उसके माँ एकेडमी के उदा मनी बी गुड़ तई केरा बाहर वसाइल भी बनते फाइनेंशियल वसाइल भी बनते हैं इनके तरह सपोर्टिंग वसाइल हर चीज़ें ज़रूरत भी बनते हैं इंटेलेक्चुअल वसाइल तई केरा बे बनते मर्दों बेबा मैं केरा भाजी अदारा मुमकिन है अस्त भी कि हानि केरा मुमकिन है फाइनेंशियली हानि इशू मभी बोले हानि मर्द में जीड़ा जंजाल बेते बाजी अच्छी अदारा मुमकिन है अस्त भी बीते कि हाउद मर्दम हस्त भले मर्दमन कार कनेगे मैं कह रहा ताकि ही याद है कि मर्दमन पे कहते हाफिस हम निस्ते पर कार कनेगा नो आउदा तो छू एकेडमी यारा एकेडमिक रंगिया बढ़ जादाश्त खुद कहने ये बड़े मजने जीड़ो जंजाल मैं शागिर्दा हंसते परचे के माँ जागा के निश्तगा आउदा थरा आ बड़े सपोर्ट रसेगा नहीं अमा अदारहानी नेमगा या के सरकार भी तुरी अर्चदार है कि आ यक ज़ुबान यो लफ्ज़ां के या के कल्चर दूधमानी दीम रविया पा मदद कुमक्का हारंगा न का नो आगा यकियर बुवगाई न कनगाई गुड़ा आउद देखे रीज़न बुत करना यकियर कुमक न बुवगाई हो हा न कनगाई गुड़ा आई देखे रीज़न बुत तो आर जागिया मतलब तो शेयर यक नुक्ता ये सरा उस्ताद न कने के ई यक कुटेक के मामला है वो ई वजह से मैं मर्दम को तंगला हत्ती जागा बच्चा अवली गप्पा माद्रो बेमन्ने के ई कुथाई वराल कौमी कुथाई राजी कुथाई मैं कह रहा तो शुरुआत बाहर बांग हंसते हैं माँ कम से कम नौकी है जाके बेचारा कि मैं मर्दम
مختلف جگہ ہم باہر بوتے گا یک کہ کراچی گرو بوتا ہے کہ کوئٹہ گرو بوتا یا کہ گوادرے بھی یا کہ رکشانے بھی ہاں نو اے باہر بانگ بوگارا ماتا کہ یک جاگہ کت مکان یونیفیکیشن یک راضی یک جائی تپاکی تاکہ ما آرت مکانے منا چوش گمان نبی کہ ما پدا یک مزنی کاری کت بکنا ہر معاملہ مارا یکی دہمی برداشت سگو اوپر کنے گئے مارا مردمانی میں کر رہا عموماً ہزارہ ہم بغیر تنگ کے لفظاں کی مردمان درہ آہودہ وہ چیز ذاتی پسند و ناپسند سرا سلیکٹ کرنے و ریجیکٹ کرنے گے ایک چیز تھے من نچاریں کہ تو چی کار کتا من چاری تو کھائے بھائی دیشیں کہ من بچاریں کہ تو چی کار کتا یا چی کار کنگائے یا چی کار کت کنے اس ہی معاملہ ہم بچاریں کہ سالم چی کار کت کا ماں ہی بچاریں کہ سالم کہیں منی سنگتے داؤں گوڑا واہ واہ مرچ کاری کرنے کا واہ واہ اگر منی سنگت نہیں گوڑا توری زمین آزمانہ ایر بیاری ممبوشن کے سالم چیل کو تا سالم ہے سالم ابو نہیں نیستی سالم دیکھے اچھ گپو بری نیستی سالم کار حسابہ نہیں سالم کار دو میرو چھ گار با ما ججمنٹ لیں بازی معاملہ ہاں بازی معاملہ ہم ما جلدی کمنٹس ہم کنا کہ بھائی ایک کار کنگیں اسی ایچ اہمیت نیستے حالانکہ ماں باز جگہ بعضیں چیزیں نوانا نگندہ عشقنے کے سرا مردمانہ ریجیکٹ کرنا باہی دیشیں کہ ماں وحدی کریٹر کے ماں سینہ بیان کریٹر کیا کہ کریٹر تو کا یا کہ کریٹر کا کہ کہاں گوڑا ماں باہدیں کریٹر ہم چھو سائنٹیفک رنگا بیوان ہو آو چیزانی سرا تنقید بکنا و چیزانا گچین و باگچین بکنا نو تو منا باگچین بکا منی کارا بیچار ایک بری من تی کارا ایک بری بیچارا تی کتگین تی رولا بیچار تی ارادہ ہوں باز جگہ من بیچارا کہ بھئی اسی تحت کار کنگے چی ارادہ ہستے کہ چی کنگ لوٹی وہ دگی ایک معاملہ میں کر رہا یہ ہم ہستے کہ ما اشتاپی ہم جلدی میں مردم گشن کے یک مردمی پادا یک جگہ ہیر کنکا یک پورے رزلٹی بدنتے ہیں یک کا نتیجہ یہ انجامیہ دمانہ بے پرچہ کہ ماں باز چیوشم مارا باز رندہ وارتا و باز انتظار رہا ماں بازیں چیزیں نبوتا ماں ساری اچھی ماں پلانی نبوتا سالم ہم نکنتے ہیں گپور شادم نکنتے ہیں پلانی نکنتے ہیں یہ بڑی گپ میں کرا ہست ماں باحیثیت ماں من بلے گپ جنگا ہوں منی لٹریری سوسائٹی گپا جنگا ہوں ماں سوسائٹی گپا جنگا ہوں کہ آو دا ای مردم دیکھیں لاتین دیکھیں کوتائی میں کر رہا کہ میں کر رہا وہانگے ہم مزنے کمی استے مردمانی میں مردمانی تہا کہ ماں مردم حدب بازیں باہری کے تی کی راستے کتاب وانو کون ہیں بھائی دشن کے ادبی مردمی گڑو وانو کی شریں بھی بیتے ہیں تہنا ادب امرائیہ بھائی دشن کے ہما ادب سرا کے کار کرنے گئے آئیے ہسٹرییں آئیے دو کلچریں آئیے جغرافیاں آئیے ہندگے سپل سپائیں ہندگے تکو بہراں یا کہ آئیے لٹریری تنقیدیں یہ درستانہ باہدیں بوانی تھے ہمیں ادھا تا بوانی تھی کہ وانتی کہیں چو آئی ادھا تا بوانی بلے میں گر رہا ترہ مزانی تعدادی مزانی کساسی مردمانی ہما دست کپی کہ ہاں سالانی سال ہم نوانا کتابی ہم نوانا البتہ گپ جنگا مادرو گپ جنا مادرو یکی دنیانا نمنا یکی دنیا مان نیارا مان میت کی بازیں میں ادب تہا کہ من ترہ مان نیارا تو منا مان نیارے او یہ مطلب یک جملہی یا گال ردی منگو شنک میں ادبی دنیا اتہا سکباز اینو چیزاں یک ہر کسی تقریباً ذاتی پسند و ناپسند سرا مردمانی بابتا گوشی مثلا اگر تو منان
दोस्त नदारे तो मनी बारहा वती दीवाना या चवता कस्तरी ने दीवाना ने कुछ तो से ये नुची हालांकि मुमकिन है मैं मंत्र दोस्त मदारा मुमकिन है मंत्र सालानी सालम न दिखता मनी तई आधा बे सरा जुबान सरा डेस्केशन जेंदम न बुत्ता भले सारिया तो यक माइंड सेट जोड़ कुता मायक माइंड सेट तई बारा जोड़ कुता तो मनी बारा दिगे के बारा के इनु चीज़ा ई मैं किरा हंसते बाय दिशी के माँ अगर ई बिचक यके बारा तई एक कंक्लूजन है ना कंक्लूजन आग सारी तो बायदे एक रिसर्च प्रोसेस बहुत जाई बाबता नु तो बेजाने के साल मजीद खाएं चिंचो वानो की आधा पे सरा कुजाम पिल्डा ये दसरस ज्यादा ही गोड़ा तो आई बाबता कमेंट्री बेदे भले मान तरह मगिंदी तो बाबता जजमेंटल बिबे ए मनी देला तैगु मना जाइए सर मा अकेडमी जन गप्पाते बाज़्यांचे डिस्कोर्स असतां क्या डन्ना चाहत कदा मा रसमा गुत्ता के मा चुशके कार बिस्तर किन पड़दी सुरता मर्दम डिस्कोर्स न बेगिन दे मार तुत कम भले प्रमोट कुछ नखन तैयारंगा पर्सनली सही तो अकेडमी कार शर्तर कुछ कने दारी रंगा नुमा डन्नी डिस्कोर्स के बयानिया हम तीव्रवती कुछ ना कुतगा और मैं उती जिंदे डिस्कोर्स से बयानिया अच्छी हाँ हम मार कुछ ना कुता इसे सावची उतकना बच्चे ए हमा गप्पे कड़ी पदा हमा गप्पा रोते हैं ही कड़ी जुड़ी तिंग के माँ अड़ जाएगा नेम हकीम है माँ नेम मुल्ला हाँ माँ कतरा ईमाना माँ नेम हकीम कतरे जाना मैं किरा अर्ची के नेम बुंदगी रंगा पैदा की बुनियादी सूरत मैं जान तो जानगे नेम बुंदगी कि माँ ए चीज़ारा शाहगाने या मजाने एलम मोजिशन चीज़ें नहीं कि तो के मालास को तदरुस्त चीज़ा भले एक मज़ा नहीं हद दिया तो एक चीज़ यारा जहाना को समझे को तो हम पेड़े या पील दिए मर्दम बे तो माँ मही एरिया है मर्दम उड़ा तो कोती कने भले नु माँ के तो के डन्नी डिस्कोर्स माँ पूरा इम्प्लीमेंट कुतना कुतेगा वती हम ना कुता डन्नी डिस्कोर्स आनी मैं आलिशिंग कि माँ डन्नी डिस्कोर्स दूर से दिस्तगा या नेम रंगिया दिस्तगा या के कसाने रंगिया दिस्तगा पर दुहमी रंदा में दगे डिस्कोर्स ही डन्नी दिस्ता गुड़ा माँ वती डिस्कोर्स आके बुता इस उस्ताद न कुता मैं मजनी राइट रानी तो नबिश्ता हाँ या के नागदा या देखे चीज़ा ना बारी बारी गेंदे तो सारे के जी आउदा हाँ देखे एक डिस्कोर्स ये फल्ला मर्जी है क्या ना गाएं मर्ची देगे डिस्कोर्स कुछ गए बांधा मुमकिन है देगे की कुछ थे तो ही तवक्का अदारे वजह इसी कि आइए कि हम मजने लेवल या मजने हदिया चीज़ नेत के को सर नबूत तगा कुजाम रंग नेत के सर नबूत तगा इसी ज़ाहिर हैं अरे इंडिविजुअल है देगे मामला इशू बनते हैं मर्दम कुछ न काम बाकी पस कब तक मैं डिस्कोर्स लिटरेरी डिस्कोर्स आने का पाऊँ मैं लिटरेरी डिस्कोर्स आनी बदकिस्मती इसी कि माँ वो बुनियादी सूरता वती चीज़ा ना सरजम बर्जम रंगिया प्रिजर्व कुतना कुता माँ वती दुरुस्ते चीज़ा ना तनिंगता चे तो नज़ार्थ न कुता माँ ज़ाहिर तय कर रहा एक चीज़ी तवाम शक्लिया बीते तो रंदा हाँ ये पदा एनालिटिक एक सीनियर रहे यानी तपासा को तजिया तो दुहमी पैसा रहे एक बड़ी तय कर रहा चीज़ हीर बेबाना मैं कह रहा एक बदकिस्मती सी की चीज़ हीर ना भले अमित चो अतका के माँ बायदे होती जिंदा गिशीत बेकना नु माँ तनिंगता मैं कह रहा गिश्तर मर्दों होती जिंदे चीज़ाना जानगा नहीं वानगा हम नहीं ओ बदकिस्मतिया ये जनरेशन ही नु इश्कनगा हम नहीं पर कि ये जनरेशन है ज़मानगा हाँ ये वती अच्छी के ट्रेडिशन चीज़ा वती रवायतें या कि वती रबियत चीज़ा आ चीज़ नमन तगा पसंद कब तगा भले अमित शो अमा मर्दमानी मामेनता वगैरह के अहाँ प्रिजर्व कुतगा हीर कुतगा कुजाम शिकला ईरा आनी कुजाम शिकला इरनिया ये दिगे बैसे भले हस्ता चीज़ नु ईशानी तहा मारा एक पूरे हैनलाइजेशन ये रहोगी हैं मारा सरजमिया हमें ज़रा जानशुद बुवगी हैं कि मैं के रचीज़ चूँ मुत्तगा सर बुवगा मुत्तगा ना ये होती जाएगा वस्त है ना तो उसी शहर
تو ای گپا وہ مننے کہ تو شعر گشتہ تئی مردمان تئی پیرینا شعر گشتہ چون گشتہ پرچا گشتہ چپیم گشتہ ای WH والا کویسچن ای باہی دیں بگیشنا جوست امودہ کہ زیادہ ودی بھی امودہ معاملہ گیشتر گیشنا اکبا ماں جوست پیدا کرنا پتا گا مطلب ماں تنیگتا یہ بنیادی جوستے جواب نہ دیتا یا نہ گیشنتا یا کہ نہ گیشنے کے جوہد نہ گتا کہ ماں شعر گشتہ یا قصہ گشتہ دا چون گشتہ یہ چون والا تنیگتا ماں نہ گیشنتا پرچا گشتہ دگے ایک سوالی پکایا گشتہ دگے سوالی پچیا گشتہ دگے سوالی چپیما گشتہ یہ درستانی وتی یک مازنی پتہ تحقیق ہے یار یک چشاں ہائپوتھیسس آرہا وتی پتہ یک ریسرچ ہے یہ پشتاستے بلے ماں بنیادی جستا ناشتا گئے نا کہ ماں نشتا گئے کہ بھائی میں کر رہا ماں یہ گپا گوشاں کہ میں کر رہا ہزاراں سال شہر گوشک بو گئے ہزاراں سال شہر میں کر رہا پام چون بتا دروشوں میں چی بتا یا کہ تکنیکی چون بتا یا کہ میں کر رہا شہر اما حزم میں میں شہر حزم و جہان شہر حزم یا کہ یونیورسل حزم بتا پورے جہان شہر یا کہ نہ یک یہ کر رہا شہر حزم میں وتی یک کھیلو ہو حساب استا حساب و کتاب استا کہ آئی کر رہا شہر چی مانداری منی کر رہا شہر چی مانداری ایک اپو راستی کہ تو قدیم شہر کچھ گئے تو ہزاراں سال کوہنے راجی ہزاراں سال کوہنے زبانی ہزاراں سال کوہنے ادب بھی ایک اپنے سر شک نہیں ادب بارا تو میں بدقسمتی بتا کہ ماں کے کتاب وانک شروع کو تھا ماں کتاب وتی نوانتگا نرستگا مارا ماں نوشن کہ ماں نوانتگا مطلب اس کہ ماں آگا ماں نظریہ ہم وانتگا ادبی لیکا ہم وانتگا میں کر رہا اویلیبل وتی ہچ نہیں میں کر رہا اویلیبل ٹیکسٹ ہے نا نو ماں لیکا ونتا ڈننا چی ڈننے لیکا رہا وتی سرا اپلائی کتا بعض جگہ مارا گیپتگی بعض جگہ نہ گیپتگی بعض جگہ مثال تو رانچو کتا کہ تو دگیک کیے ہمیں رنگا بوتا کہ دگیک کیے جام وغیرہ دگیک کے گورا دیا گیا نا نو بری بری چوبی کہ جامک تانک بھی بری بری چوبی پرا بھی بری بری دراز بھی بری بری لوک بھی ای رنگا بوتا نو مارا وتی کوٹا کنگے رہا بند ضرور بوتا کوٹا کنگ من گودے کوٹا کنگا کچھ گاؤں کہ کوٹا کنگے رہا بندی بوتا دبے کہ تائی کر رہا ہدا بارا چون ایر کنگ بیتے آئی ہوتی رہا بندی شروع بوتا ماں نو میں کہہ رہی جوست جاگے جاگے بنیادی جوست پیدا گوا گا ہاں بلے چھتو پیش میں کہہ رہا مار رہبان دانان چکے من بھی باروڑ کتا منام بے بخشے ممکن ہے مار رہبان باروڑ کتا گا نو باروڑ کتا گی رہبان تو میں کہہ رہا یکو ٹیکنیت کا مختلف باروڑ کتا گی رہبان دت کے گا مختلف لیکا و نظریات کے گا مختلف لیکا و نظریانی سرا باروڑ کنگ بتا مثلا دارین نگاہیا وتی چیز چاران کتا گا پمشکا میں کرا چیز نگی شتگا تروچ مرچی تو کی گشگے ڈنڈی رنگا نگی شتگا وطیا میں کرا نیستا تانی گتا ممکن ہے ای امیتا مردم بکشی کے باید شین کہ نو آگاہ ہدارہ بایدیں ایزے مواری ہم بزرگ ہوں اکیڈمیز ہم ایزے مواری بزرگ کے ای وڑیں پروجیکٹیں سرکار بے کہنا کہ مارا وطی ٹیکسٹ یک بڑے اما اردو میں نوشن کھنگال نا یک بڑے پورا اشانی تو کا جانشود بوگیں ذرا یک بڑے پورا چارگیاں پٹگیاں پولگیاں گولگیاں یہ درستیں کار کرنے گی نو ما پٹو کو پولو کو گولگے درستیں ہمالا بھگوزاں پدا میں کر رہا بایدشیں کہ ظاہر بنیادہ کی چیز کہاں پدا آئی سرا پدا دگے ڈسکشن نوکیوں شروع بنتے بندات بنتے چیز ہمیں بولا پیوریفائی بوان بنتے بلے ڈسکشن ہی مارے بنگیچ کرنے گئے یہ ڈسکشن بایدیں بیتی میں ڈسکورسانی ڈسکشن بیدی ماں چون مبی کہ ماں یہ ڈسکشن ہے ایک اپا بگوشاں یکدم ریجیکٹ بکنے کہ میں کرا ایچ نہیں یا کہ میں کرا نابود تا یہ بچہ ڈنائی کنگے نگیٹ کنگ منی کہلا وجود نگیٹ کنگے ذات نگیٹ کنگے کم مون موتی بیسا کسانی شپٹی دی مزن شپٹی بھی کہ واجہ گپوشات صاحبہ اتاشاد سرا ہم موتی ند کار مرس کو تا
عطا شاد نامہ برجم داشت سیمینار بباں یا کہ دیوان بباں واجہ یہ ازمی تاکو پنتن سے بھاز گب جتا میں دوستشی کہ تنہ عطا شاد چیا تہنا عطا شاد نہ یکی وشی کہ ماں وطارا نقدکار یہ مچیوشن شما وشے کھیلو آئی تو کا وہ تنگتا شمار نہ کنا ماں وطارا بلے شما لائی کیے کہ شما گوشے کہ ماں نقد کھتا ماں ممکن ہے عطا شاد ہے یکی وشیں کہ عطا شاد گوں عطا شاد شاعری اور حال منی جندہ دوست بیتے ہیں ایو تچکنگا پیش تہا دگے دورانی منی دلا بلوچی نوکیں شاعری اگاں یک مردمیارا تو گوشے کہ آیا حدی سازتا یا حدی بدل کتا دا عطا شاد ہے اگاں عطا شاد مبوتیں دا شاعری تو کا نوکیں پیراڈم شپ نہت کگا میں بلوچی نوکیں شاعری تھا حالانکہ بونگیچ سایدہ بیتے ہیں بلے عطا شاد پورے ڈسکورسانم بدل کا عطا شاد مستریں بدلیہ کنتے یا شہری لسانیات تہا کنتے عطا شاد تی پورے شہری لسانیات تارا نوک کنتے چھے تو پیش اگا عطا شاد اچھا پیش تو رہے گوڑا اتنا پاسولے گوڑا دس کپی کہ ای نوکی کہتے ظاہر شہر درستی معاملہ گو شہر لسانیات ہیں گو شہر جمالیات ہیں یا کہ شہر بیان ہیں شہر حسن ہیں ہر چیزیں تو شہر شہری لسانیات عطا شاد بنیادی صورتہ لاتے کار کو تھا ما درستے پدا آدھا باقی انو کے ارچدہ بھی بو گئے ماؤں گوشن کہ تو ہمائی بلوچی بطرے کہ شہ کہیری درستگیں آڑتا یہ عطا شاد بنیادی صورتہ یہ شفٹ کے آڑتا ادب تہا لسانیات شہری لسانیات شفٹ آڑتا ترکیبانی شفٹ آڑتا جوڑشتانی شفٹ آڑتا نوکیں غالبندانی شفٹ آڑتا اور یک نوکی زبانے کے عطا شادہ کارمرد کتا چھدو پیش تو پدا بروے تر پورے شہری بلوچی تاریخ و بندکتر تر ای رنگے زبانہ کو ای ٹریٹمنٹ دس نہ کپنتے اور پدا ای ٹریٹمنٹ تہا ہائیے بیانی زبان موقع شہر بیانی ہاؤد بیان ہے کہ موقع زبان ہے ہائی تہا مکمل چہاریں چھیدگیں تلمیاں یہ درست یک مربوط مضبوطی رنگی تر دس کپنتے ہیں دیکھئے کی نسبتا عطا شاد راندگن دیکھئے کہ کتا گوڑا عطا شاد پالو کنک بوتا عطا شاد میں ماں نوکیں شاعری ہے نوکیے بونگیچ کاری نوک چھوکے تئی بونگیچ کاری نوکیے تو آؤدہ گوڑا ماں عطا شاد گوما منی دلا گوما ہوار عطا شاد گوما ظلم بوتا کہ ماں تنگتا عطا شاد کسا سرجمیو برجمیہ نگدی رنگا وڑا پولت ناکو تکسا تنگتا تا روچ مرچی اسٹیٹ میں سائد سرم پیٹ کہتے ہیں بلے سائد معاملہ میں ساری نگدہ دیکھے ایک ناروائی کو سائدہ کتا کہ سائد وانگا چا پیشم ریجیکٹ کنک بوتا لاتے چیز سائد بابتا مثال طورا کشک بوتا ہے کہ سائد دا شاعری نکتا بلکہ انگرانے لفظانی ہم بارے جوڑ کتا منی دلائیں سائد گما درستان سے مستر ناجائی و ناروائی کہ میں نگدی مردمہ کتا ہمیں ہوتا پرچہ کہ ماں نظانتے کہ سائد زبانہ کجام اسٹینڈرڈ زورہ گائیں کجام اسٹینڈرڈ کارمرد کنے گائیں مطلب اسی کہ گوڑا مارا اگر نگد کنگیں گوڑا ہما اسٹینڈرڈ آرے گئیں بتارا اما اسٹینڈرڈ زبان سرپد بھی ہو گئیں توری لسان شہری لسانیت بھی یا کہ جنرل لینگوسٹکس بھی تھے ترہ حفظ زانگ لوٹی شعر یا کہ لفظاں کی درو زبان ازمانا زبان پیچیدہ ترین ازم شاعری ہے پدا پیچیدہ ترین مردمانہ تو ریجیکٹ کرنا بکنے گوڑا گوں تو تی زبان ہے بنیادی چکشنتے مردمہ گوں یک ناروائی کنگ آئے گوں بلے چونکہ میں کر رہا نقد ربیت ہوں دیر نہیں میں کر رہا نقدارہ ہم مزنے یک پراسسی نگوستا گیرو علم ہوتا مثال تو ماں بنیادی مردم کریم دشتی صاحب رضورہ وہ جو کریم دشتی اچھ پدا ترہ مردم دست نگپی نوکیں دورہ تو اتکے پدا نگدے نہیں مگا میں شمع ورنہانی یک دلگوشی یک دہانی آنے مگا استیں کہ مارا اینے مگا کار کنگیں یا کہ اینے مگا چارے گیں بلے ماں
عطا شادارا پد پد عطا شاد نہیں کا ما عطا شادارا ہم ای رنگ نچارتا تنگتا ما عطا شادارا وتی جندے شہر بنیاداں ربیتاں یا کہ آئی شہر تو کا نو کی چی اڑتا بدلی چی اڑتا یہ ٹریٹمنٹ چونے بتگاں آئیے زبان کجام رنگ کارمٹ کتا یہ درستین چیزاں نا ما یک نچارتا ما پارمولا زڑتا تا شاید سر پیٹ کتگاں کہ مثلا پارمولای منا گومتا کجام چ جاگی یا کجام لے کے یہ چی ما یہ پارمولای تہتا منگشتا مثال تورا کہ بھئی یورپین نقد پارمولای ما یورپی نقد سرا ہمیں پارمولای سرا عطا شاد کوشش کتا چارگے چکا سکے یا تپا سکے بلے ما پدا یلد دات درمیانا جو ما کمو بلوچی مگا پیچھا سوٹوک جنائی ما تنینگتا سوٹوک جتگاں عطا شاد گوما یکی وشین کے ظاہری مزن شاعری گپے سرا منی دلام کسن کر بائدیں مکنتے کہ عطا شاد میں ولوچی نوکی شاعری ہے مزن شاعری یا کہ مزن شاعر شرین شاعر تا برک کہ ما مزن شاعری کشگاں نہیں نو اگر مزن شاعری منا من ممکن ہے منی بتا کہ من بلوچی وحدی نوکے شاعری وانک شروع کتا گوڑا منا عطا شاد شاعری اپیل کتا کسانیت سے اپیل کتا بل ماتاک بلوچی زمانہ کا موانک شروع کتا ہما زمانہ کا من نظانے منی کجام وش بہتی ہیں کجام حسابہ منا ہمیں زمانہ کا کہ شعرت کے گا ما کسام بودتا کو نقدی معاملہ ہم نظانتا گا بلے شعر دوست بودتا ہمیں شاعرانی تو کا ہما زمانہ کا عطا شاد دوست بودتا نو ہما زمانہ کا چھ بغیر تا ہنو نہ بیا منی عطا شاد نو منی دلائیں کہ عطا شاد زانہ کے جہدہ بھی کنیں من تر راستے نہ بشی کہ من تنینگتا عطا شاد سرکار نہ کتا بلے منی البتہ یہ وہاں گستیں کہ ماں عطا شاد سرکار البتہ دھومی کا پشی کہ تہنا عطا شاد پڑتا ہی وڑ نائیں گوڑا منا قاضی صاحب ہم دوست بیتے ہیں شاعر دوست بیتے ہیں ساید ہم دوست بیتے ہیں اگر نوشتان کنی صاحب بیچارے گوڑا ساید سر ہم نوشتان کے استان اور قاضی صاحب سر نمام کارکنگا ہاں یک دو کتاباں کارکنگا ہیں بلے یک کتابی تقریباً منی سرجم ہیں قاضی صاحب یک شعری ہے سرا یک شعری ہے سر کتابی سرجم ہے اور منی کچھ ہمیں بھی کسی زود دیما بیار نو من نظانا نقدے کچھ ہم کھیلوا کے سر بھی ہاں دیکھے گا بگندے منی آئیے شاعری کو منی دوستی بھی یا کہ منی نظانتی اچھی بھی بیتے یہ دروں منہ متی قبول لم بلے یہ گپ پستیں کہ ایسا باقی عطا شاد ماں و تارا وہ ہمدار سمجھے گا ہاں کہ منی دل گشی کے عطا شاد سرا مزنی کار کے دگے مزنی شاعران چونکہ دنیا ہاں وتی مزنی شاعران سرا کتا ماں عطا شاد بڑی مزنی شاعری آرہا پادمال کتی لگت مال یا کت تو دیما شت نکنا بایدشین کی اکبری ماں عطا شاد آرہا سرجمیہ برجمیہ اسر نقدی کار بکنا ظاہر میں کرا دگے نو کے شاعر ہم باز ہستے آنی سر ہم کار کنک لوٹی بلے نو ظاہریں عطا شاد کار برا لوٹی من واہگ ہمیشہ چو بری بری تو واہگ کنے تی واہگ پیلو ما بن چو ہم بود کت کا بری بری تی وسو واہگ اچھ در پہ بن چو ہم بود کت کا بری بری رندہ تو کائے تو شکی ماں وہ اے چیزیں لائق نہ قابل نہ یا کہ منی کرائی بود نہ کیو راندکاری نیستی کہ میں کارا بھی کنا نو بود کت کن کے باندر اس تو چیزوں کی کاری پر کت بھی کنے بہرحال ودار بھی سر دیکھے دوستیشی کہ چوسرا بغیر دان کی ٹی ایس ایلیٹا یا کہ بیدلا بغیر دان کے فروغ پرک زیادہ بیا پڑھیے لکھی سے یا کہ غالب آج نرمیم راشدہ آٹس لفظاں کی تو کا شاعری ہے کہ ارتقائی سفری ہستے ہیں ماں گام جستا ڈاکٹر گپور شاہ صاحب بکنے کہ ڈاکٹر بلوچی تو کا کے آچی گفتی دان کے کے آچی گوڑا ڈاکٹر سے جواب چی بھی اسے میں کر رہا بدقسمتی یک کیشن کہ مارا لٹریچری میں کلاسیکل شاعری ہے کوہنے شاعری ہے تو احدی شاعری اسے مزنے لٹریچری مارا دس کب تھا بدقسمتی اسے کہ مارا یہ شاعر دس نکب تک کہ یہ شاعر
شانی شعرانی نوشتہ کنگ نبوتا گشوک بودتا آ زمانہ گا شانی پیر بندوق کے بودتا ما نزانا بلے ماں کی روایت کی زورا گوڑا ماں روایت ظاہریں چا کلاسیکل شاعری بزورن بائدیں ماں گوڑا کلاسیکل شاعری اچھا بزورن نے گوڑا انوگین دورا تب یہاں انوگین نوکین دورے گا حد شروع کنے ملہتی نام گرگ لوٹا مثال تورا سیدیں ہتاں ہیں مبارک ہیں منیر مومن ہیں منظور بسمل ہیں ای قاسم پرازی من دو میں ورنہ ترین نامانی تہا نو ما ای مردمانی جندارا گام پتہ بچارا گوڑا ما ہوتی روایتانا ہمیں رنگا بگیشینا ما بزرگنی کلاسیکا چا پتہ میں کرا دہمی کے شنتی عمودہ کے ما کہاں بجلنا آپ تئی کرا ملا پازل بھی ملا پازول یا جامع مستیں ای مردمہ ادا سے کائے پتہ تی کرا سایاد کے ای لاتی نوکتاں کی طرح زور گیا کلاسکا بزوری پازولا بیا سایدہ پتہ سایدہ چھا دیما روان کا ای تھئی پورے ارتقاہیں ساپاریں بلے کلاسک میں گر رہا ہم وتی باری کے سابہ پیچی دہنوں میں گر رہا کہ مانو یہ ہم تنی کے تضاد نکنگا کہ ای شاعری کہ مارا دس کب تیشی روایت چکو جائیں پتہ شعر وہ ہمارا چاکری دورے یا کہ 150 سال اسی اچھا پشت دی میں دس کب تگا بھلے ای شعر کے ہی ادھا محکمیں مضبوط ہیں یا کہ مکمل شکلیات کا اسی رویت چنچو 1000 سال پشتیں چنچو 100 سال پشتیں تانی گتا یا کہ وہ شین کے تکرہ زبانی لفظاں کی زبانی لفظاں کا نہیں یک جیڑا ہی ہمیں بھی کہ تو تاکہ طرح نوشتہی ریکارڈی دس میں کپیتے یا دفتری دس میں کپیتے تو چیزانا یا کٹے کا کچھ نہ کنے بلے رویاں تو زانے کہ شعر تہا کے اما کے شعری رویاں آہاں تو گشت کنے کہ یہ دور چاکری دور نہیں من ذاتی صورتہ منی خیال شیں کہ تو اگا ہمیں زمانے کے اندگے کشو کرے لٹریچراں ہمیں پامے صاحبہ بچارے یونانہ بچار یا کہ ہندوستانہ بچار یا عربانیہ بچار یا پرشینہ بچار ای درستانی کوہنے ادبہ کے تو حد چارے طرح ہمیں رنگی ادبی کہ میں کوہنے کلاسیکل ادبی کہ میں مردمہ کریٹ کتا یا کہ سازتا یا ساجتا اسی دروشم ترک آہنی 1000 سال کوہنے کرا دس کپی گوڑا مارے یک نشانی ہودا کہ تو کچھ گئے کہ ماں 1000 سال کوہنو قدیم راجیاں گوڑا ممکن ہے ای روایت تی کرا ماں 1000 سال چا پیدا کیں یکشلا پیدا کیں چونکہ تی کرا ریکارڈ کیپنگ ہے یا کہ دفتر سازیے تی کرا تشیں یا وہ کانسیپٹ نبوتا یا کہ وسائل نبوتا گا گوڑا نہ نوشتی صورت تو ارکت کتگا نہ سنگانی سرب ممکنی باندروچ آرکیالوجی یا جاگیا آثار قدیمہ پٹھک بھی بیتے ہیں آرکیالوجسٹی بیتے ہیں بگوشتے ہیں کہ بھئی پلان سنگیں بلوچی زبانہ درد کشتہ شہری نوشتے ہیں یہ بزن بھاگتے ہیں گوڑا ماں زانن کہ میں 1000 سال ساری شہر چھوم بتا بلے مانی دلیں روایت رہا تقریباً ہم 1000 سال کوہنے شعر گوشگے بلے ای بونگی جا تا کہ ردوما پدا تاکہ کہتی وتی جوانی ورنائی کہ سر بھی پدا اس سفر کے دیما روتے گوڑا یہ ارتقا مارا وتی کوہنے شاعری سے درگی پدا ہنو وتی ایمان کے لوگ شاعرستان آرگیں سر کرنے جی ڈاکٹر صاحب ماں گپاتی اکیڈمیز ان سرا پدم آتا ہے سرا گپ جا مرچی بلوچی شاعری کا ارتقا سفر سران چکشن گپاتے بلے کل معاملہ یقیناً کار لوٹا نا مروچی ماں سما کو تھا گندے اپوائی کہ یک بلائیں رشی مارے گندگا کہتے ہیں یک بے ترتیبی گندگا کہتے ہیں مردم ککاراں یا کہ مردم مانچو گپاتی ہوتی ٹولی گو نہیں چار مردم گو فلانی پکرے منو گری نو میں جو سشت کے شمیں کیا چیز دنیا تو کنچو بتگے کہ انچو بیوان اگر نا ایشانا شدگا منظم پریم دیے گی منی دلہ انتشار کے تو یک گوشگائے نا میں شنگو شانگی بہرو بانگی ہے تو کہ گوشگائے ای شروع ارجاگی یا ممکن ہے بودتگا
بلے نو ما بایدشین کہ نو ما میں نوکی ادبارہ ہوں نون تقریباً ابتا تو 80 سال نا نو چیز شنگو شانگ مبا نو چیز ترتیب دیگ بیبا نو چیز گشینک بیبا نو ٹھولی بازی یا کہ لابینگ یہ چیزانا کم کھنک بیتی ہیں ہمیں چو کم کت کھنے بھی کنے نو یک نیمگیا یا دستی ظاہر ہے نا منی واہ گشی کہ ہر نیمگا چی بیبا بلے منی تی واہ کے سر ممکن ہے ہر چیز بوت نگا یوں بوت کا بلے منع یک گمانی پازیٹیو ہے بھی تھیں کہ دیم تیرا نون چاہیے جوستو پادت کا نا یہ جست کے پادت کا گوڑا نوجوان ہے کہ رائی گا پت کا کہ میں پیرینا شار نہ کتا چیزانا بحر و بانگ کتا ودگ بودتگاں دمک بودتگاں تو منا ممن منترا ممن یک تو کہ مارا مزنین تاوان بودتا مارا ہر بڑے لیٹراری تاوان بودتگاں دگے نقصان بودتگاں ہمیش کا مارا نو یک مشت تو یک جگہ بوگی ہیں نو من پمیش کا ساری اب جتا کہ ایکیڈمی بائدیں ہی نے مگا ہم کار بھی کنا تنہ بائدے گا اپنے جہد بھی کنا کہ مردمانا ہمیں چو نزدیک آران کنا بھی کنا بہترین ہمیں چو کہ بحر و بانگ تو کھنے ہمیں چو کار گیگ نہ بنتے ناگیگ بنتے ہمیں چو کاران کے گیگ و گم کران لوٹے گوڑا ہوتی مردمانا نزدیک کا ہاران کنگی ترا ہوتی مردمان گو رابطہ او روا او یک کمیونیکیشن ہمیں کہ گیپ کے ہستے شیرہ پر کنگی یک قدیہ تا رو من ترا نگوشیں کہ ما چو جلدی یا چو زودتا ممکن ہے یک مشت یک جگہ بلے ریالائزیشن بائدیں بیٹھتے ہیں ریالائزیشن تائی کر رہا اتکا تو نوجوانی ہے تائی کر رہا اتکا ماں ترا چو عمرہ مستری مردمی منی کر رہا باہدیں گیشتر بیتے ہیں یا کہ میں دگے مزنی سران میں لٹریچرے زانتکارم یا مزنی شاعران ادیبان نبشتکاران آہا بھائدیں یہ چیزانا نو گیشتر بچارن کہ میں ہمیں چو پرشتو پروشا ہمیں چو نمنو گریا تو منا ممن منترا ممن نہیں تو لاتے جاگہاں یہ نمنو گریا نہیں درمیانا لاتے پلیئرز بنتے ہیں لاتے مردم بنتے ہیں کہ آہانی مپاد و آہانی ناپوسیت کو ہمیشہ وابستہ بیتے ہیں آئیے رہا وطارہ کردی نہیں سے یہ کرد ہمیشہ تائیں کہ ماں ترا سے منا دور بیداری منا سے ترا دور بیداری ہمیں درمیانا بینیفیشری بھی نا نو یہ بینیفیشری ہر چیز استا اشانا ماں پجا بیارا کہ بھئی کہیں کہ یہ معاملان شربو اگنے لی اگر ماں پجا ہی نہیں آ رہا میں نوجوان وطی راہ گشینا یک وحدی انچیم کہتے ہیں کہ گڑو ماں پدا چمدار واسطی بنتے ہیں کہ نوجوانی میں کرہ بیتے ہیں گپی بھی جنگوں آل احوالی بھی گنگوں ادب سرا پر سے نوجوان نو بعضیں چیزیں چار گائیں وان گائیں آ چیزانا وطی انگلا نوکی دورے مردمی نوکی دورے مردمی امرائیہ چیزانا نوک سرا چار گائیں ہم کہ ماں کجا جاگہاں میں پیرینا ردی کتا میں مسترینا ردی کتا یہ ردیاں ماں آگاں وطی ردیانا وط مماریں وط مزانیں وط مگیشینے میں نوجوان ممکن مارا یک سائیڈ یہ کنا یک نہیں گیا نادینا ماں وطی سب بعضی چیزیں نا گشینا منا یہ ترسی اور یہ ترسی نا پازیٹیو چیزیں بلے بائی کہ آگاں ماں عرب پیرینا چادر لمبا وطر بندائنگی گوڑا ماں وطی چیزانا ہم شر بکنا یقیناً سے صرف دل میں دیوان ہوتی گڈی دوستے نیم گرہ ہوگائیں جی چشکے ڈاکٹر گپور شاہ صاحب ایک پروفیسری ہم واجہ بلوچ نو دربرم سکا نزدیک دستگاؤں گندگائیں تھی گوڑا میں دوستشی کہ واجہ کے بلوچ نو دربرم گندی بلوچ اسٹرنٹ مرچی گندگائیں آئیے کہ آلا میں اسٹرنٹم ہمیں روایتی اسٹرکچر پالو کرنے گا یا نا یہ دیکھے کاری کرنے لوٹ گا یا کہ ہمارے نوکی روش تھی انچ کا گند گئے وجہ اگر نا یار آگاں اسٹوڈنٹ آنی تو یا کہ نو دربرانی گپا جن گئے تو آگاں میں شاہ دربر جہاں یا کہ دربر جہاں آہانی نو دربران تا آودہ یک
چوشنتے میکس ہیں اور ہواریں طرح چوشی مردم بعض تہنا اگن تو بلوچی گپا جن گئے گڑا آہود طرح انو دربران تو کا روایتی اما کے منو گیرم پالو ورم ای ہم بعض گندگے کہتے ہیں ہی مردم ہستن کہ ہاودا چیزانا نوکے نگایا چارگا ہاں اور چیزانا نوکے نگایا دربرگے جو ہوتا ہاں بلے اور حال لگا چن نو دربر مطلب شین کہ گوڑا ما تہنا اسپیسفک بلوچی نو دربری مکنے ما اور حال بلوچ نو دربری بکنا ما باز پر امید ہوں کہ چیزانا بلوچ نو دربر ارجا گیا کہ لٹریچر کو منسلک ہاں توری انگریزی وانگا ہاں توری بلوچی وانگا ہاں توری دگے تو وانی بل لٹریچر پدا آگوں لٹریچر ہم گرنچا ای مردم چیزانا شرطری وڑیا اور حال یک نوکے امید پر امیدی ودی بوانے دیما کچھ نہ کنا کہ ای پدا چھونے دیما روان راہا ہوتی ہے چھون کنا تھاپ دیاں ندیاں یا کہ امیر آئے کنٹگاں مسلحاں جیڑاں اڑاں دا شنا گشینا نہ گشینا بلے انو پر امیدی ہستے امید جی شہر پر امیدی ماں کے موسم آئی دیوانہ کو ڈاکٹر صاحبہ نشتی دیوان کو سوال کو تاں دیگا موسم ہے دیگا دیوانہ یقیناً میں دوستم دیگر باں مائدہ چھ واجہ منت واری منتوار معاش میں درسانی کی شماعت کے ہمارا اشارہ بخشت وہ میٹنگ کے معاش میں پدا ہوارنے پدا دگے وحد موسمیہ پدا نندن نے پدا دیوان کرنے شمع ہوتی جائے منتوار شمع وجہ نمبر نہربان ای وشہ